وحنا لنا هاي حزب كلمية والله أركي وأنا صوتي جابيي وحنا لنا هاي نبت قليو وحنا لنا هاي باي باي وحنا لنا حزب قلو يا رجالة يا مدحونا مستقبل كلو وعبد الرحمن دكتور عبد الرحمن محمد عبد الله حيرو ما أنت إيه بدل بدل هونها أو أنتين كان هاي اللي يوالدين باقي سوالفه حتى أنا خليه يكون كل ما هو كل الأمور كانت تاني هاي ما أنت خليه هاي كم هو تا فرحان بعيد هاي مسلم هو أنا ما يو وحنا هلا يحوي مسلم هاي حتى نقول هان هبر ولنا هاي وحنا جاتك يا شيخ يا تبص ألو أنا كتب أبكرين مركب واحد دون هنا سريع تبقى سؤال ودين ما يعني لسه خلوق أيديه أيام تبكي واحد مبلغ قاعدنا ما دام أروى كنت وجد قبل كان مرودي تاه إيرانو تاجر هذا يدا وانو وانو سوبرني كدونو آن مسلبر برتاجنو حزبك اسم الدلطوكا هي بدبادي انت الصومالي الان هي الرجل انت الصومالي الان اكبر الله اكبر بركو هوري عفو بلا ويا القرآن الحمد لله الذي انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا شخصا الله بركو عمرا هي اسكتب وريك هي يلم يا ريساء لبدا سامات الوريك عقل وحر لو تصيا منك سعر لنا وتصيا لنا ونبضا وانا على انت هي هرمار انت هي الرحام كنا ده هقام انت في عالم لنا ونبدأ حق هذا مرة هي عقلك في عالم وتصيا ساكم يا رياسي اللي مصابي تاس في الميزان كيرا هي هبت الوحر وفلك من الايام وعارم هما الحوين يقول هديو مشاعة موش هالي موش يسوح القصة waxay maanta ugu yeedheen inay madaxweynaha keenan soo laga mushiinabo keenaa cadaalada ku baamula resource-kooda dhaqaalahooda qeybtooda siiya in kalena dushaan ka keenin beelweynta gobolada saaxil maroodi jeex togdheer ee ciise muuse ayaa maanta magaalada hargeysa ku qabtay xaflad ballaaran oo ay ku shaacinayaan inay ku soo bireen xisbiga mucaaradka ah ee wadani xafladan ayaa loo qabtay siyaasiyiin tiradoodu tahay 28 siyaasi oo isugu jira xildhibaano iyo xubno kala duwan oo xilal ka soo qabtay xukuumadii kala dambeeyay ee Soomaaliland oo dhammaantood maanta si rasmi ah ugu biiray xisbiga mucaaradka ee wadani xafladan ayaa sidoo kale waxaa ka soo qayb galay 30 uqaal iyo dadweyne aad u tiro badan oo dhammaantood kalbinayay siyaasiyiintan tirada badan ee maanta ku soo biiray xisbiga mucaaradka ee wadani madaxda ugu sarreysa xisbiga mucaaradka ee wadani oo hoggaaminaya musharax madaxweyne iyo sidoo kale gudoomiyaha xisbiga wadani xirsi cali xaaji xasan iyo mudane dr cabdiraxmaan maxamed cabdullaahi cirro iyo madax kale oo ka tirsan isla xisbiga wadani ayaa maanta si weyn ugu soo dhaweeyay siyaasiyiintan iyo taageerayaashooda garan isugu keeni kara garan walaala oo noqdo geed hadaca oo la harsado oo aan mid isku dira mid kala xadaaysa ii kala xanka oo kala saarsaara aan noqdo dadka aqoonta u leh ayaa ku jira waxaan leeyahay inuu noqonayo daadibi markaa dib ulaan dii sheegay xisbiga wadani maanta ugu weyn Soomaaliland xukunka lagu rinjabayay wuxuu noqday xisbigii uu dhisay waxaa la eegaa aasaaska qofka uu dhiso markuu dhisay isagoo madaxweynenimo ku halilaynin wuxuu arkay inuu dhalinyaro firfircoon oo xisbiga ka shaqayn karta uu sameeyey waxaa sameeyey taariikhan Soomaaliland horan Soomaali waa ogtihii markuu ogaaday waxaa leenahay waxaan ku soo dhaweynayaa xisbigiisan iyo hoggaamiye aynu ka filayno soo ilaa seena inuu daadihiyo maxamed baa ugu soo yarno noqday aaliyaal badi salaam waa ninka baahida berbera asagu degdeg uga jawaabaya marka loo soo keeno marka waxaan u leenahay maanta aan cabdiraxmaan isbarbar taagno doorkii hore waxaan isbarbar taagnay wax walaalayo waxaanu ka dheefno ma jirto maanta waxaan isbarbar taagnay waa diyaar ka dhow way
عبد الرحمن محمد عبد الله عمرو كابتن مركز بقرعان الى الغصب يكبر بيه وحوار ولا قلت ايريي وحتى وحلا قصي يسكدائي الروح هاي اللي يسكد حصل رحال لوجيني ما انت ابا ربا نوها ورها وان تريد كعن هاي اللي والدي باقي سوما لو حجر على حنية بوف كتر ما هو بوف لقولك التاقي هاي ما انت قلية هاي قوة وطا فرحبا ايتا هاي موسى وحو عرما ايو مرحبا يا شعب كيف هو هاي شلع غير هاي نقوع دي ما انت كرسو هاي وشعب كالله انت والحكومة ايه حس في قيسة هاي حساب كيف انا ما بحال المال يقول عبد الرحمن بحبه يا شي اكبر الله اكبر بركو هوري عفو بلاوة يا القرآن الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا أيضا قرآن إلى أين وضع ماذا أحد حس بقى مصرحة إيوه هل دورك إيسان موسى ما تروحنا هذا اليوم قبيا الله يا قال لها الله هاو ايه قصوا بقليل حس بقى هوي وينها لغي الله هذه أدبار السلامية سلام كتب قلتي مرة عالكمان بلونا وركا قالوا أدبار مغي رحمه إلا أنا حفلة كدين أبلا قالي إلا يبربرا كدعوا دو الله يقتل بتو عصر رجالي وانا كم ماشي الله يكفي والله بخبطينا يا وانا حقاي وانا حقاي أطور عليكم كنت أبصر الله ده أنت تفعلت لي أنا ستين يا لباتك أقول لي وتيجو ريسي تفعلت لباتا مش هالصوت صوتا برتمه إذا oo intan in la mido hantoorkii beesha aa ballan qaadayna waxaan ku hadlayay waxa weeye muuse bilahay haddaan guud ahaan habar walnahay wuxuu nagaga tagayaa 15 su'aalood oo aanan ka jawaabi karin marka waxaan doonaynaa 15 ka su'aalood in maala realisa loo qaybiyo ayaan ku tixgelinayaa ay xusbiyo ku biye saddex jeer baan ka soo baxay saddex jeer baan wan maan u fuud ka soo baxay waxaan go'aansaday maanta inaan ku soo biiro xusbiga wadani ayaan go'aansaday waxa ka dhacay tii maaye oo dad ka dhaw ma tar waxa wadna hiil deegan hiil deegan ma wadna إن شاء الله سومال لأن وطني سحاري هي قام إسحاق آد يا آد يا رجل السلام يا لما أنتي تقدر ما نقول كيف كم أي من بربرة تقدر ساحر يا مرود الشحبة ونكسر تريري نحكي اللي بوجي جسر ما أنت فرطان ولا هاي لا على ولا من اللي هنا ولا على واحد من مؤا إتال تا تمر يتعبا إن لكن مستقبل وعشرات مرة وأنا تفاني مع مانتا دوك دورشا كبرة في برنامج سياسة ذلك حسبيغا ودنينا نقعنتا بقالينا قعنتا كرنا بكام لقرين وحاق بلا قالينا ما داما أروا كسوة جدا قبل كان مرودي تيه إيرانو taageerada iyada oo dhawaan soo bandhigi doono aanu isla barbar taagno xisbiga isbeddel doonka iyo badbaadinta Soomaaliland iyo rajo soo celinta Soomaaliland waxaan soo dhaweynayaa walaalaha reer saaxiib ila madaxa wadayaasha u nahay ee gartay mowduuca maanta la marayo halka ay xaaladdu ku wanaagsan tahay ama saxiibku ku hagoonyahay kelmaddaas ay soo jeedatay مشهد الله يقول بركي هاي وسيا زيسان عطا وبكره يا سيدي بو وانت حبيب من سوتشي وبكره يا سيدي بو لكن ما انت يا حقيقه صوت يا كان بدا صوت عليك سوتشي
مشرح مدحوينه محمد عبد الرحمن محمد عبد الله يروح عليه لما قربان دقمي سكش الرحو بحش هو يحول بدن طحين مركا هو اللي يسايو مدحوينه النهون يسام مرد ما حيس صوت كبير هذا يرك أي مصاب يحين روح عليه إن الدعم ما تشعلي مركا ليس كمشرحين ترى صوت صار لما تشرب أنا نو ترتميه نو ولبو بتشعلي أي نو كبريستو دور نوال دعي فاي كو كلاك تاك تاكن من دعا صوشا رحال وهي صوشا رحال مركو روحا هل كان سفر حله أنا سوى دوين يا باشا ريسا حل ومانتا رك مدكرة وقوروين تي سياسة هي ثلاثة ديگان كبا أي مانتا سيل حاله وقصو بيرين حسب قوتاني يا تاغيرا دا مصرح نمادا عبد الرحمن محمد عبد الله يعرف بابر برا waxay sharaf u tahay maanta inay halkan yimaadaan waxay muujinayaan qadiyadooda gobolka saaxin manfacoodii iyo maradii yaalay magaalada barbara dhaqaalihii iyo dheeftii taalay inay cid gaari maanta maamulato oo ay reer barbar ka raban yihiin oo ay kuleel kaga jiraan oo ay cadceed ka fadhiyaan oo ay leelahaan joogaan waxay maanta ugu yihiin inay madaxweyne u keenaan soo laga mishiinabo keena cadaaladda ku maamula waxaan leeyahay ku soo dhawaada xisbiga rajada shacabka ee wadani runtii xaaladda maanta dalku marayo Soomaaliland way ka dhareysan tahay inaan maanta u baahanahay inaan dalkeena badbaadino oo aynu ka badbaadino xaaladda maanta uu ku jiro midnimo iyo jir iyo walaaltinimo ayaa shacabka reer Soomaaliland ugu baaqaynaa reer saaxiil waxaan leeyahay وعد كو كتهين اسبد الدون كي دلك بالبانيني وحانا نولينا هاي حزب بولمية والار كي والسوتي جابيي وحانا نولينا هاي نبت قليو وحانا نولينا هاي باي باي وحانا نولينا حزب قينو يرجدة يمدحونا مستمر كدو وعبد الرحمن دكتور عبد الرحمن محمد عبد الله عرو وقصو كذا قبل كا صاحي marka iniga maanta weel gaaran saaran madaxweynaha gobolka saaxiib ka soo jeeda dhisaysaan waa muhiimad gaara oo karaamo oo sharaf leh waa inaad inagu noqotaa boqolkiiba boqol reer saaxiibna waxaa laga rabaa inay cabdiraxmaan iyagu xambaaraan iyagu qaadaan iyagu sidaan iyagu ag fadhiyaan iyagu ka ag dhawaadaan haddii ilaahay dhaahdo insha allah وشرح حسبك يا مدحت كليك الدول أوين وين عيد اللي يرد يا بويان كان السلام عليكم ورحمة الله وبركاته وحن شعلة ما دام الوقت بقول في هذا الدنيا بدنا نشوفين النور اليوم أزورك أقوى مركب قارئ سواء سود وين يا مسؤولين تكل الدول رأس ساحل سيدو كلا والله ذا كلا بق دوب حنا تقدر يو يا هرجي سبع أمام رد جح سود وين تامو سود وين يا حسبك قيمة بدن بدرون تي موجسة عاد بان ويدين سويني وايدين هم وينهاي خالين تاجل إنسان وخالين عن سويني وايدين بناني وهاي إنك صورت بدن وريال ساحلي جوجي أدنى ميسان كا ما أنت عايلي ما دين وميسان عنو بحني
الرحمن الرحيم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. طبعا اللي ما ندى سياسيين ته إيها الدوركة دولة صاحب تبريرية مرودي شيح إيمان ته هل كعبي كالسوري دا يسيين حسبي قوضاني يعني كسو بيرين إيه مشرح لماذا يدرى آدي آدمه مهندرية سيدي آدمه الشيغي لابان إنه ما تكن مقال هل كان لسي وحدود بشيغان سيكار ما مهندرين فليس عبد حسن جواري يسفين كيني هو يا إمارات والحدود سمال لانو حلا فرعي لابان إيه الله ربي وهانك على البيئة ورسو مرنك صاحب إن حسبي أمريكا وتيو إن لي لحظة أي صور معه لكن بعض الفرع سنة هاي لبي الله واسا سنوات في بعد إن أنا نجي صاحب كل سنة الله ما شاء الله سودو هذا لجانكات شركة التلسوم محمل وحي الكود دياريسي أديق إنترنتك أي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالا هين وغوشي وإشا بليك تيدا انتو سوق لنايو هذا البقم حقر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوو ورركا عيارها إيو أونلين جيميسكا هدبا محمل سوق الشقرقاقا حفيسكاقا إيو قوبتا دا شقو فضلا نقال سوحيدي نمبركا قابن 121